اوئے، ایݙے ݙیکھو، ہݨ ڈیزل پاجدا پئے گݙی اچ۔ راؤ صاحب، ڈیزل مک ڳیا؟ اے ݙیکھو، اکرم بھائی ہݨ ڈیزل گھن آئے۔ اے ݙیہدے پئے ہو ڈیزل وچ گݙی اچ پا کے، ایندا ان پاݨی پورا تھی ڳئے ہݨ۔ پا لو، پا لو، سارا پا لو۔ تے ݙیہدے پئے ہو کھیت ادھے کولوں زیادہ ہل لڳ چکے ہن۔ بھائی ہوری کھڑن تے۔ ایݙے ݙیکھو۔ جی سائیں۔ میں کہ تھکے تاں کائنی وے؟ ہاں؟ تھکے تاں کائنی وے؟ کوئی نہ، کوئی نہ، چاہ پی لو، بس ٹھیک ہے۔ لالا، حالی چاہ نہ گھن آویں۔ اے ڈرائیور کوں چاہ بݨدے تک۔ اے ݙیہدے پئے ہو سو ہݨ شروع تھیندا پئے استاد۔ اے ݙیہدے پئے ہو سو ہل لڳدے پئن ہݨ۔ استاد صاحب ہوری گݙی کوں بھڄائی کھڑن فل زور اچ۔ اے ݙیہدے پئے ہو سو گݙی کیویں چلدی پئی ہے ہلاں دے وچ۔ اے ہݨ تیل پاتے سی، تیل سیل پا کے ہݨ گݙی ریڈی تھئی کھڑی ہے بالکل۔ اے ایویں سمجھ ݙو کلیاں دی لائن آئی، کلا لڳ ڳئے بقایا ہک کلا رہ ڳئے ساݙا۔ اے پتہ نہیں ہݨ کݙے کیتی ویندے گݙی کوں۔ اے ݙیہدے پئے ہو سو ہݨ ٹریکٹر، اے کھیلا بݨیندا پئے حالی۔ کھیلا بݨیندا پئے حالی، سرا سرا بݨ کیتے سی پہلے، والے کیتے سی ہݨ۔ اے سائیں پہلے ڈرائیور کوں روٹی کھوائی سے، ہݨ ایکوں چاہ وی پلینے ہیں۔ ہل ایویں سمجھو ہک کلا رہ ڳئے، ہک کلا۔ ہک کلے توں بعد اللہ خیر کریسی۔ بھلی کوں چاہ شاہ پلینے ہیں ڈرائیور کوں۔ ݙیہدے پئے ہو سو زمین ساݙی کݨک دی تیار ہے ہݨ، اے تیار تھیندی پئی ہے کݨک دی۔ یہ جناب گھاس نکال رہا ہے اب ہل میں سے۔ یہ گھاس اٹھا کے لے کے جا رہا ہے، گھاس نکالا ہے، پھس ویندے۔ ہل نہیں لڳ سڳدا۔ جی ہاں۔ اے ہݨ کچرا کڈھے نہیں ہلاں چوں۔ جی ہاں، جی ہاں۔ ہݨ موٹا برانڈ آ کے کم تے شروع تھی ڳئے۔ پہلے روٹی کھادی سی، سستی چڑھ ڳئی اینکوں۔ ہݨ کم کریندا ودے۔ اے پتہ کیا؟ اے ول جیڑھا گند پھسدے نا، تاں ہل نہیں لڳدا اتنا۔ جی ہاں۔ اے ٹریکٹر تے پچھوں اے صفائی کرݨی پوندی ہے۔ ہاں۔ تے کوئی واسطے کہنا توں صفائی نہیں کریندا یار۔ میں ہݨ آیا نا، ہاں۔ میکوں پتہ کائنی لڳا ہلاں دے گھاہ ہویا کھڑے۔ اے ہݨ روٹی پیسوں؟ ہاں، ہݨ روٹی نہیں لاوݨی نا۔ اچھا۔ اے لکڑی جو جیڑھی کپاہ ہوندی ہے نا، انہیں لڑاں نہیں دے۔ جی ہاں۔ اے اتنے تلے ہوندے، ول تے لکڑ ہوندی ہے۔ ہاں، ول ہل پھس ویندے۔ تے ہل کیا کرن دے؟ زور لڳدے نا ول ٹریکٹر دا۔ اے تاں پورے زور منے دی پئی ہے۔ تھوڑا ودھو نہیں یار تلے۔ پیمنٹ ٹھیک ہی۔ بہت بڑھیا۔ دوستو، اے کݨک دی زمین ہݨ بالکل تیار تھی ڳئی ہے، ادھی رہ ڳئی ہے۔ تے ول ہݨ ہل لائے سی، ول ایندے بعد روٹر مریسوں، روٹر توں بعد ایندے وچ کݨک چھٹیسوں، ول جیڑھی اساں کھانے ہیں، اے روٹی کھانے ہیں۔ جی ہاں، جی ہاں۔ اوہی ضروری ہے۔ اساں ول ایندے اتے ݙو ہل ٻئے لڳسن تے ول ایندے سہاڳا لا کے ساری فصل تیار تھی ویسی۔ ول 25 ݙینہہ بعد اساں پاݨی لیسوں۔ ہݨ اساں ایں ویڈیو دا کریندے ہیں اینڈ۔ ساکوں ݙیسو اجازت، ساݙا یوٹیوب چینل۔